سلام الله عليكم إذا لهانتين بإخيار تهود نقل حديد آيميل كستي ودوني ذاك جوكتان ومركلي يحبين تيني فاقدا دوحانا داوضي البرامج كينا انديرا داكو ساري دونا ورركي وقودن بيه قبيه هان بنقا سوغار قلوف كعولا دي دي ان دوالب اي اوهان سيسنا اي الدولة دالكاسي ثوبية وحان الله تلماما يا ان ديارة ها قماتيكا وكا اي يكو ميقا اي دول هيا بيان حدك ودحي اللبضة دال وكوريا دا جيسكا افريكا ودال كيرتيريا ايو دال كاسي ثوبيا وحانا لغا عبسي قباسي دا ورقسي دا عالميقا اي تلماما يان انسا عدها سو سعدا اي دال كي توبيا دو قيمة دانكا عيركا اي كواس قيسو دال كاسي يرتيريا هذا بحكتي وجود بيسي ايان دا وديال كو قادا ديك دونا برنامج كينا يوراركي وجود بيان نغسو غادا لبضة دينا danka kale qoomiyada lagu magacaabo tigreega ayaa ku kala qaybsan duulanka iyo gulufka colaadeed ee ka bilaabanaya waqooyiga dalkaasi Ethiopia iyo dalka Eritrea gabro siyon gabro makayil oo ah gudoomiyaha xisbiga TPLF ayaa gabi ahaanba la tilmaamayay inuu la safan yahay dalka Eritrea isagoo doonaya in colaada marka ay bilaabanto lagu soo qaado dagaal xoogan inuu ku qabsado gabi ahaanba dalka Ethiopia waxana la tilmaamayaa warar hoosinay dalka Eritrea ay dabada kawado sidii ay ugu qaban lahayd gabi ahaanba dalkaasi Ethiopia waa xugta naga soo gaaraysa caasimada dalkaasi Addis Ababa meesha gudoomiyaha ku meel gaarka waa madaxweynaha haatan talada haye ee gobolkaasi waa Geita Jureda wasagu la safan yahay Abiy Ahmed ee siyaasadiisa waxana la tilmaamayaa khilaaf weyn inuu soo kala dhaxgalay inkasto dhanka ciidamada iyo shacabka uu gacanta ku hayo Gabrielsion hadana waan eegi doona mustaqbalka iyo dhaqdhaqaaqyada ka soo cusboonaadana deegaanadaasi dowlad deegaanka Soomaalida warkii hore meesha kaga baahinay hadda ka hore tilmaamayay in qaadka ka yimaada waa mukhaadaraadkii deegaanada Oromia ayaa la tilmaamayay in maalmihii dhaweeyto ay gabi ahaanba dowlad deegaanka Soomaalida lagu soo rogay inaan wax anshuur laga qaadi karin hadaba dadka ku aan iraahday ku sugan dowlad deegaanka Soomaalida ayaa waxay soo saarayaan marba hadii anshuur ayna ka qaadaynin mukhaadaraadka kaga imaanaya dhanka buuraleyda inay gabi ahaanba joojiyaan cunista qaadka taasoo ahaan lahayd arrin weyn oo guul u ah ummada Soomaaliyeed waxana la tilmaamayaa in dhulkooda la qabsado waxa kawka mukhaadaraadka lagu soo daadguraynaya gabi ahaanba dowlad deegaanka Soomaalida qodob kale oo ku saabsan dalka Soomaaliya ayaa sidoo kale meesha ka manaan doonin haduu rabeedmo waan ku eegi doonaa barnaamijka wax ay kala qayb qaadan doona Dr. Shide oo asagu ka faallooda xaaladihii ugu dambeeyay ee dalka Ethiopia iyo gabi ahaanba geeska Afrika ku soo dhow Dr. Shido wararka waan dhawaa saaxiibe Dr. Shido bal hadii aynu ku duleystaagno xaaladaha dalka Ethiopia maalinba maalinta ka dambeysa way sii cuslaanaysa hadda diyaaradaha wax banbeeya kuwa qumaatiga u kaca iyo kuwa kalaba waxaa lagu soo warramaya sida wararka dhanka diblomaasiyadda iyo ciidamada naga soo gaaraya inay suuragal tahay saacadaha fudan ugu soo haya in ay duqeyaan fariisimaha maxaan ku dhaa ciidamada ee militariga dalkaasi Eritrea marka maxay u muuqataa aad iyo aad ayaad u mahadsantahay Colonel Farag Godow hawshu way sii cuslaatay maarta dabaabadkiina waxaad moodaa inay isla ciirciirayaan oo inay isku qaraxdoon ay meesha taagan tahay maarta ciidamada militariga dalka Ethiopia ayaa saacad la soo dhaafay waxay qaadeen duulimaad aad u ballaaran oo dhanka cirka ay ku sameeyeen inay xariyaha ciidamada dalka Eritrea ee gudaha dalka Ethiopia ku sugan inay ka qaadayaan sawirro oo maarta ay iyo jawi hoosana ku duulaya oo ay dawladda Eritrea arintaasi ay ku sheegtay inuu yahay dagaalka oo maarta ay dawladda Ethiopia ay si toos ah u soo qaaday ayna ku sheegtay daadansiga ugu xumaa dawladda Eritrea inay u sidul qaadanaynin inay dawladda Ethiopia talaabo noocaas ah qaado Ethiopia waxa ka go'an inay gabi ahaanba dhulkeeda ka saarto ciidamada dalka Eritrea ayadoo ra'iisul wasaaraha dalka Ethiopia dhawaaqa ka soo yeeray sida maalinlaha u soo baxaya uu cadeynayo inuu ra'iisul wasaaruhu uuna ku ekeyn oo kaliya inay xuduudaha laga saaray Eritreaanka ama guud ahaan ba xuduudaha dalka Ethiopia la soo xidhe ay arintu intaas ka weyn tahay waa sida ay u fasireysay dawladda dalka Eritrea dawladda Eritrea waxay u aragtaa baa la yiri duulankan ay soo qaadeen ciidamada dalka Ethiopia iyo dowladuska military ay sameynayaan iyo dabaabadkan aadka u ballaaran lagu soo daabulay xuduudka inuu yahay dagaal aan geed loogu soo gabanin uu yahay Eritrean ay maartaa iska difaaci doonto jawaab cadna ay ka bixin doonto laakiin waxyaabaha qeyla dhaanta aad ku ballaaran keena ayaa waxay tahay diyaaradaha jawiga hoose ku duulaya ee haddana la sheegayo inay sawireen xariyo ciidan lagana baqayo inay duqeymo culus halkaasi ka geystaan iyadoon ogsoonahay Eritrea inay hawadeedan heegan gelisay ciidamo aad u ballaaran dhul lagu sheegay 160 kilomitir inay difaac weyn ka xidhantay laakiin meesha ay Ethiopia ay weerareyso ee hadda xogtu ay kasoo baxaysa ayaa waxay tahay gobolka Tigray qaybtiisa waqooyi galbeed Tigray
ورول كأي رتري هذا أفرت سنة قدام مزبا أما شنت قدام مزبا أي جعنت كويس سال إذا ووين أكسر مزتي أي مجال يزتي لكن رتري يا مزين ده رول كأيده هنا إلى ذا حوار كم مدة تكره يقولون أي جرب كسينا جان مدة سوى مدة هذا أي قيل الآن تكسر كرد يسوع يوم كستو دجال كسر عاد كستو وقار حجر هذا وقار حنا دجال كوما إكو وقيل قلب تكره كلوا كوما إك ويران أفرت جهة يدجال كقار حيا وأفرت الجهة بديار جروبه كسر له يشوف بينه كدي يار جرو رتري إنه كدي يار جرودي لكن مدة ديار هذا الشيء يعني حريص ورين أي جو هسنا كدولا يان هي مركلة بهاش وجه كلا ويا لي وحنا لقى بقى يهلك هسي إنه ساعات صوص هذا وكغر حد قال هذا عروس إذا ما نلا بده بيهجم بالجري وكاس مركا وحي أم وقتا باقية عالمي جا مقرن مدن مدوبة هن نقطه أما مدوبة أفريقيا هن نقطه إن دجها لقى فرايستاي أو قلوا والبابا أيضا تود كده حركان إنه دجال مشى كده مركا ما إسلام ده الدجال كان يهديه وبلامه وامد دور بلقك لجوك لجوليسان كرام مسوا على وشيت مكراسي ذي كيكون يسجال بقول سجاشن يسدي دي لالبض يكون كسر عدي حد كود حيا لبض دل وديجانا ده لجوم مجاب بعدهم حد سلام الدجال كان لبروك رقادنا مدنا وجوني ولبض هالك واحد يجلس تايوان الدجال كان هدي توبية دنا هذا أي تاي إني حدوده هذا إلى لسه وحدوده هذا كريعة صاحبه وعند بعثته أي كوه يعني عندما ذلك إرتدى جودة توبية كوسو من إن لقى صاره وكل أهداي تاي ودقال كإعلان كيس وسايا توبية إن حد كده دافين أما حد كعالمي جلو قليه إن دافين دقال كو إن بدل مسي صعنة يوم وأسبوع كل وكوسو جب جبوا بكرة وهدي إرتدى إن لقى أتكلم ماش لقى صاره وام وتوبية إنك جوش عن ماش إنك عسك سينه هدي توبية وجدده أي تاي إن أي ببط عس قبضته وده سيد أواقي إنه ظاهر كان حكومة إنه إتوبيا ما ينشجن حدود هذه إنه يسوي حرس إتوبيا الحين أشجع تي أمريز الوزاره وشجع ما تحوس الرجال ذلك إنه يبدأ عس يعصب أو سعدان بدأ عسنا أي دونيان وجدده دون أنا أهين حدود يجودها إتوبيا وحقو أمسين يه ويهينو إلى إريتريا أي دل إتوبيا كم ذاته هذا يدقلكوا سيد أستاي دقلكوا أبو عسلان يا ما نقعدنا يو معلم يبلا يسمى تونم ما قادنا يوم ولما نحوس بدي الكلام من هلاكه ولا بدل طلب يكون بربران أيه نقوم كره إنك استو حل رياش سيصدوا إليهن تقال كان إتوبيا وال وال وما تعود يقل وهلو قلنا يوم مركب هش بالعبتم إتوبيا بلايين وين بقصوا كعكي سوتو إتوبيا تقال كم مرنو تقال كان قلادة أورامده حل كهيسة يا أنت قصبة يسو وكلية جلاية قوم يديه إتوبيا تاريخه كحزنا دجال يدنا كستبه كحزنا واسيد تكرية أحماركم دجال كومرنا كمان الرعسنا لكن واحد واحد كور رعسنا كله وإن لقصبيه وصومالي ده يعنفرت يجنبلا يبنشجور يدبوب كيو إن يروح حمارة ده أنت اللي قاعد أدق هي حكم كمدك قعدت اللي هو هي وكلية دجال ككمدها ودجال كان وأبي أحمد وماذا ينو إتوبيا رنو كحينايو إتوبيا رنو كحينايو حق بعشر كحزنا وكم قيين marka dagaalku haddu noqdo mid ka jitoobay rabitaankeeda ee ila casab loo soconaya dagaal sahlan ma qolo uma na jabi qolo ayaa jabi waxaan u baahantahay 188 inay YouTube jabayso oo YouTube markay baahsha bilowdo ay folkaana gudaha ka qarxayso xamaaradii meesha ka qarxaysa tigreeyii oo soo soconaa laakiin qudhooda qarxayaan waji kale yeelan baahsha way bedelanayaan ma faantay kuwa yaala badan oo waxa jira ayagana idaar aan ku daaray ah oo hada wada foolanayo hoos ka wada gabanaya jira oo Soomaalidu ka mid tahay oo baahsha hoos ka suwaya jira inta qarxayso suwaya markii la kala mashquul yahay hawsha adkaato inay intooda ayan meesha ka bilaaban raba oo dhahan anagu halkaasan kaga dhawaaqna kuwa saasa jira marka dagaalku haduu noqdo rabitaanka abi axmed ee de abi axmed riyo wax ku arkay ninkan wuu riyooday markuu riyooday dabaabad ciidan uu arkay dabaabadkana de qaabka loogu talagalay qaab ahayn ayuu isticmaalaya oo uu rabaa inuu ka hawlgeliyo marka midaasi Itoobiya ku jabi Itoobiya way ku jabi midaasi hadii kale dhan kale waan ka eegayna hadii Itoobiya Eritrea dagaalkoodu oo noqdo dagaal ah isku tuurtuur oo qolaba ay maali soo duusho isku tuur kulli uu soconaya oo ay u soo talaabo ugu soo talaamay ugu soo talaabo ugu soo talaamay iyo noqonaya iyadana oo isku tuurkaasi laakiin guluf culadeedo daf la isasiyo qolaba qolada kale ay la kacdo ay la kacdo haday guluf culadeedo qolaba qolada ay la kacdo noqoto waxay u badan tahay midan abi axmed ah midan abi axmed bas bad casab ah ay u badan tahay inuu in aaqdo oo dagaal aan la garinayn waqtigu dhamaan doono dagaal aan la garinayn meesha uu ku dambeyn doono dagaal aan la garinayn cid ay guush raac doonto dagaal aan la garinayn jiritaanka dalalka si ku sii jiri karaan aan la garinayn ay saadaash u badan tahay sababtoo ah abi axmed haduu rabo inuu Eritrea dhulkiisa ka saaro xuduudda Itoobiyaana uu ilaaliyo uu rabo qodob badan Eritrea looga saari kara jira qaramada madaniga ah ee dalalka maartay dhaqaalaha bixiye
دنها لابد دل بس ياسد يا لو أديك سن كرا ورد شروع عالم وحجر هشيز وحجر إتو بير تري أي هرب قارين بجري أو كي حدود أي كي قالنا أو دجال دي هراه كي هرا لو لابن كرا وهي على بدن بس كوين كرا وحل يل كرا إني ميليشيات كتكرا يا لوك عير تري يعني أو أنت لوك يا لوك هو بيو أيو كسران ما فهمت أو أنا إتو بير بدن بدي كرا على بدن بي يا يودك على بدن دون لابن كرا جري وان قرني برنامج كيني باين نور لحدا كجرا شدو وحجر إن خلاف حقوق السوق هذا حق لك ده جريدة إيوه إنك حزب جهايستا ولقوم معه جبرزيون جبرزيون مركب مدونة إريتريا سيدا حنتو تلمام سايو لا تفنيه وجبرزيون أو إذا ما دي قعدت كوه هي حزب جي تي بلف مدونة وانك دولة دكم الجار كهايستا ما هي كوج مقطع يعني وخلاف كان كسر أسبوع هذا تجريه ولا فيلي هاي صوتوا ده حم وحاجتي وقت تي بلف أي دولة يتوه بله جيسي يعني جيس كقابكو ولا عي ما أنا رجع كادر كمان أبو خلعن كادر ك وانك أول وجبرزيون جبر مكايل وانك إنجنير ك وانك تقال كي دولتي توي بالوجبي قبل كتكري كده عاي كندي قوة هواي وانك أستانت قوة تقال كقبل كتكري وانك إنجنير ك حتى على الشيء إنه وربعين عندما دي توي بيزجارزين دوله جيزتو سوى مقالة جو يقول جزار الشيء كذا لقى شيء جزار لي حنتش تكري ك لقدم عسني يسيء هذا نيجو وانن رك بدم كوريا ابي معلن كي سي وين وابي نكو صبري نينكاسي ابي احمد ايا لفظ لون دغش كو نوقدي او دغالكي تغري اسك وي كوشين وين اسكو مسخ وين نقو خيرين ايغا مسخ وين يا ماشي اسف دير نينكاسي انان ديلو وان مسخ ا ماشي دافيو اي انو سياسه بنان كامرو دلك لغ دوفي مين ايتوبيا ودا جيريسا ودا شقينيسا ما جيرتو هي يونيكاسو يستاغي وانا غودوميه حزبي وانا اد او قون بدن واي نينكا غبرسيون غبر مكايل لا دو هشيسكي تي بي ار في دولت ايتوبيا اسغا ابي احمد با وحوري انا نكاس مودا اسمور فرسنن ما انا ودا هادي كار سوتو كبا وروين هي وون فكرتو ام انتو امسين كبا مدو امسين هي وان نيكي لا دو تيغريغا دنبا اسغا كلي اه اي واخا قاتان امرك مركا واكيل سو ديري سراكيش عيدنكا يي جيتا جوريدا جيتا جوريدا هيشيسكي اي لا سو غالين دولت ايتوبيا كبرسيون بيسو عليين كبرسيون قودا بادم خساره او هيشيسكي كيت دولد يتوب بين حجر القدم كميد هدي لغا سارو بلانتو با لغا بخ ودال وسك سكونا و انت دونا قاتين كيتا جوريدا با دولد هوس ولاهلي كيتا جوري وحل وحنت انو تري دلاهين او ابي احمد وسك اسغا دحني قومين تريغا انا كو قمانا عبرسي ادو قوميت كليتا قولدان تكراي معانغغا ميشا كسار او ادو باور دولد اسماعيلاي كيتا جوريدا وحير ابي احمد ما دام نن كبرسيون ديدي كبرسيون انا سي هوس اسو حلنايا لكن هيشيسكو هلكيسي waxii geetay jawreed iska tagay adsawa adsawa iska tagay meel ka saxafiska jiraa iska gala cidlamaas gabrasiyon adsawa ma tikaro wala qaban saacad wala qaban ma tikaro gabrasiyon abiya indas fasara isma inda isku kan male ma fahantay ninki geetay jawreed yahay hawsha waligeed bawaday oo de geetay jawreed markasta niman kana soo arbushay tikraya oo gabrasiyon waxa dhan wareeyay isku dhaqan galis wixii dawladda aad ku balanteen ma dhaqan galis ana dhaqan galin mu dhaa markasta ana dhaqan galin ayuu dhaa dawladdu waxay dhaqan galin samayn dawladdu waxay heshiis dhaqan galin salaaw arag baduunka walgeed ba maal haa tii wax mar dhaqan galiso niman kana wuxuu ku soo sabaa een aabo ana hawl galinaya abi ana la soo hadlay dhaqan wal dhaqan galinaya laakiin niman kan wari aqoonta hoos li qayeen oo geetaa jawan u baayay dawladdu dhaxayee tikray youtube heshiis horta ma jiraan ba tikray youtube heshiis ma jiraan waa geetaa jawreeda oo nin maqaarsara ayu madaxweynuhu meergaar u yaqaanan iyo laba nin oo daba dhoon waxba la waydin ayu waa tikray ilaa saraakiisha laakiin daba dhoon ma yiin asaga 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 markaas waxaan aqaan saraakiisha asaga daba dhoon kuwa war xiska ka qaanad nasho ma ku dhufayna dhahan war joojo u dhaha war soo halagsanne faash hoos baan xalleyna yu dhaha markii geetaa jawreeda iyo gabrasiyon hada xaaladda Itoobiya ayaa aad u akaran ma faaday xaaladda Itoobiya ayaa aad u akaran oo marba marka ka dambeysa ka sii dareysa oo waji kale yeelatay ma fahantay xaaladii sida ahayd ayuu gabrasiyon geeday jawreed uu soo sheegay in la shiro oo la soo yimaado oo xaaladda dalka laga shiro oo kaadirka la isku yeero geeday jawadi geeday jawadi maalmo shala soo jiray waraaqaha inuu 16 gudoomiye xil ka qaado oo degmooyinka caasimadda ku hareeraysan oo yiri waxay la socdaan barnaamijyo kale ka shaqeynayaan oo dagaal oo milishiyad ba qoraya dhalinyaro diwaan gelinayaan dagaalada ku biirta xilka iliga joojibiri gabrasiyon waraaq soo saaray wuxuu yiri shir degdeg ah isku yimaad oo ay hadalka laga tashanay hadda shirka loo balansay geedaan jooreeda shirka mid ma lama socdo way madaxweynihi gudoomiye shirka hagay gudoomiye xisbiga oo gabrasiyona marka dadku waxay leeyihiin laba mid baynoo shirkaasi in geetaajo xilka laga qaado oo gabrasiyonki gudoomiyaha oo dhaw araa madaxweynaha ugu calaamsaara
تقال خنوا لجيري تقول الزوبير باش دب كالساري باش هالكاز ما قلنا بقبل العام بعدين أنا لجيرين أنا ملك لو لجيرين هل كان قبل العام نابا كيف إريتري أنا وحلا وحمر يأكلوا قبل سنين الله سعده مارك أنا ويري قد سوا إريتري يسوي تاجر يسوي راع أما تقال خبيك ديس أول ما دب هاي غير فن أنا دب إريتري سرع عليه أنا بس راع عمبا وهاي هرب أنا دب إريتري ربيني بعد كذا اللي جت وقريني مارك دتكم عيلين قبل سنين إريتري يلا سعده وبهاش إنه بلاو كاسة وحاله وقص عصمرة على جزء وعيا بلاو اللي بهاش أنا أقرب تاجر أو بلاو بهاش كروف يا للي جيتاج ورد أنا أبي بهش يسكون جرا وهاولا بدن الله بلن قال جرا إنه ملحوين يدعي إنه غنايو إنه قليها تكره يودو ماشى على جزء هرايو إنه أدو ماشى كبر لين أيش وها بدن بلاش شيء وها بدن بلاش شيء مارك أود وحقوق على ديران ماله وقدميان وطلبك هيك هذا يعني إذا ما واحد وكبر بري ماله ومقارسار لكن وراك بس كذا يروح يحلك وان كاك هذا وانك واحد ما ذكره حلك وان كاك هذا وان كاك هذا لو وراك تمد حوينه أساس كذا قرن بوجز كذا قري واحد أكن جلي زلمة مركب ماش الله الله كلا فديا الله يا الله كلا فديا بعشر يوتيوب إندا بدن أم بيلا إندا بدن يلا لكن أنا محرم بزنا أي قبل سيون تيزو ما شغينس كذا ما شغينس وأساس لين كاني وأنا الحق جر وينه وأنا أقول ميدا تكراي أسمعه يا مزين وأنا لا شغل ملص كلا بعد وعلي أنا ما أقبل أسبوع أقوم بدنا سو، وأنك الجمهدي وقتي تجيب الطلقة خمسة ناسي، وعلي وأنك إجازين جري عدمة من إستي، إجازين جري عليه، ساعات أنا دجال تجري مرك لوجري، بمنطقة اسم التري وقحين أو كسر لابي تجري، لابي معلم خودس، شو خودس، سعدس، واقرت، أقوانو عزولين، قرت، وأنا نن أدي حرفت زين عادين، أبي أحمد وقزوني، مرك أبي هرب وش هجبة، أنا يك كبرسيو كم وضعنا لقى ريتوبي، كم وضعنا لقى، أما أنا كتي، أما ساكتي. أبي مركب حرة بقى إنه قبل سنين دلو. إيه وصح ويجي سكوت شباب نهرت لنا هاي هذه عاد بدو ما حدثنا هاي دولة دكان كصومالي دا ونلاس عنا قومية دي أرمادة دول بلارس جودي واتيس إسكسو شرطي بقى إن ما قرن إسهاي عن عشور لقى قاعد كرين قاعد كإن عشور لقى قاعد كرين دولة دكان كصومالي دول مودش عب كودين هذا يرجع سامينا يعني محاوج دمبي. ده ورتا إنه برامج المرة إن كذا لي. وعند تك ويفنا تك لكن نجحت إن حكتين وإسحتها ويأمنين. وركن إذا دولة ديجن سومالو عن كهادن، وربعين تسومالو عن كهادن، أنا نمر تاعي دتك هذا ما عاوري جنة أو ما توري جنة يعني، أنا كهادن، أنا لو دتك خروج شغني، ما فهمت؟ أنا شغني إنك قاعد كي عاوري كتك سو بحد حفيز كرز الوزراء اللي دولة ديجن سومالو أما جودها يوتيوب يبقى قاعد كورمية ولا ما تعبتان، قاعد كورمية وهنتي جودة لو ذلي، نيجي عوني ها عنو، لكن العقل ما قاعد كرو عشورة، عد إسبارة ودين كرتا، ودين كرتا قاعد كان intee meel intee taala dhigato xurka qaas ma jirto laakiin ninka lacag ku gadanaya ee cunaya gurigiisana oo firig waa caadi qaadan kara laakiin lacag ma qaaday laakiin danta loo laamay tahay Soomaalida loo dan laa wada cida lacagta ugu badan uu ka soo galo waa Soomaalida anuu waxaan ma waxa ku xigtay ila qaadka YouTube ee soo laba geeyo Muqdisho mise laga joojiyo Muqdisho waxba la geeyay qayb Hargeysana waa ku socdaaba anshurta kama qaaday doontaan baa ku xigtay haye Hargeysa laftigaad ha waa laakiin doona kama qaaday doontaan Hargeysa anshurta يا كوحكتا نيجي مصطفى وكيل جوار قليه وحنا تعلقنا دور جيس المرة أتجينس رجحلة مرة أتكر مرة جينس مرة أتجينس قلتش جوج جوج واحد وحوا كم قادك كم قادك تدبا قادكم مسكسون ماش دور تيج كذي بتيج أفلير بتيج مويا لتيج ملك بتيج طالما ما حد ذكره قبل هذا دور ديكس ما ليه كره تلعب جيجين تلاقيه رر يا جود اللورر خبدار اللورر أفلير باللورر سو أرمي لك وين الأرمان هو ده ولا لا اللي كير فهذا بورس كان سلام كير وعنو زوجو تفاجي وطال كي توب بقى بصدق يا قاعد كوا ده نيجي مصطفى تاسع الجور كيري ده مصطفى وادي أبي أصوم ريبوكت وبس كامس سو ما عليه ده ما أنت ببراروين ما أنت أي براروين أقول يعني بحلقة لا فرد قاعد كي إلا قاعد عشورة ما غير غايجري تد بدونا وحاجري أرمان قاعد كين كير أم بحين كيرين عشورته عشورتي أنا بحكر ها كو وحبي بقى رزوف رقيبة جارية عن كنترول لاين ماشي لقيا إنه مالك سدح أي سدح لورو بوحي زوم ريان صدق جاري كم هذا تمير سكسر هرب ماشي صعدة بقى سكسر هذا قاعد خلونا نقول تمير بصور هرب وتشو كيري وكو كيري قاعد هاي أول وقت إذا تمير واحد قاعد هدي عشور رقاد حكوا صباح حين وقت وافري بالجراد ما ماذا إسكسر هرتب بعض ماشي الله رزوب بس دبر إسكوا وات هل بكوش هذا إحنا فضلنا كوجري هل بكوش غيّا مركّد أنا ماشي إن بدن مرة مركّد كي ما تونك قلبتك وح قف كوك قيّل الكرام مركّد سويسليه هين ومردوف وقف كوك قيّل الكرام
أما مردوف كير أذو أما جيم بس كده ميتين أشهر لقامة قاضي لكن هذوب مردوف قارو أفر يشر روح كو قيل كران قا وين أتبنى كدكت عشرة تيس وكاس مرك دمير رأيي إسكاب الدابة مرك حبر والبو وين دمير صور رات حبر كاس مقالة دي دنايد بحبر قاض بين قتبة تيجي مقالة دي دنايد يدقن كيف قاض من غالي وروح سين ما يجي معه وفريد لقدي العسلام ضد بابا دوره بين صور أحي زي قاض ماشي أوجيان ولا أوجس أوجتان أو صوب وتبع وضد بقاض بينهم جدت كيف قاد بينه و مخدراته و مخدراته مقالو يجينا دوكاكا غرس على الفرز مقاد و انت الحرب بعصا لورو يا بلو مفكين ايا و اللو قطر قلبي دهورتو ديقان كإن لغو أسقيو مخدراتك و اللو سيحيو ضد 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 وحقفسان كراينا هين لكو دالا قرصادو و برنامج دي اي ارمود يوتوبيان كو قطر قلبي بدي مركا إبعت هذا واحد كيان هذا قيلة كياني وحايت هاي قاد كي يصيبت لابدي مالنا هتا عشور الآنت أقول نقضي ايي كنت على الغار اول مره دد كل ولا يقاني ما قاد كان جري او حدنا حد نيول بس كي سوقات قلتلي بان عنا هي هدا يبسن حق الجيره ما يلا لغش قيسن لا قاد هدا دكان كغرسن لو بنا وحلوله مركبة حركة يقص تغيره يدعان كويله مرك هذا أقويان كبار قيلة يا ما رتاه علماء قيلة لما هو حيلين عنا عنن يعني كوا على شو قيلة عنا يجيك تقول ده عني أجر بالي عم بالقرية عاد تبيه عم بالي تقول ده كسامرين عنه تقول ده عنده وكاس على عني تقول ده شو أشخاص كوابني أي أنت كسر حرونج تين لقوا هنا كسر حرت العاد تبيه نزل اللي بوجا بيع من القرية وقيلي ما هو عنا قدرتان بس فسق دتك وقدر شان بقول لك في ملك حري بربوك الحفلة دي هنا العقب بقول رورنا عقب أنا سجل بعيد تدك العقب هنا بعدين سجل قول تدك رورنا وقتها تقول أنا عقب فصل قوسي ما قال أنا ده سجل قوسي جديد للزيارة تجلس زين تجلس مليمان رورنا لير بقى كده دون على قصة العقب تهوك هذا واحد قاعد العقب هذا يعرفه هوك لا تدك هذا يرعون وادت شبابي وهي ما حد كسر قبل قبلين لهت سومالي ما حد ورك هاي سايق يوم سومالي حالة أدبي عكرنتها تقول دي سومالي لا ده هي مرة مرة كده مزق قد مدو أيه كسر عيسها وحالة دي وحالة كنترول أنا أيه كده يعني نيجي من عين حس شيخها دتك وحيلة دتك سومالي مرة أراه لقى قاضي حسن شق محمد وداي دولني من ماي كو وداي دولني من ماي تقول دي سيدا وحالة جرها واقع عدوك جر أبتهاين على صعد عدوك واحد سحر برا لقى جر ودون قيس ببدلان قالها كركع قالها هو سدعة العجيه بعجرا هذا إيش قالي دوتك إن لقوا رأيي حس شق محمد واحد ودم قوا رأيي ملك حدود الصومال كنترول ملك ومال ذلك الصومال حدود لا ولا ليه عيدك الصومال يجوع وكنترول ما يجرو أرجع حسدي يدولد ويسكون المال ولا كنا جرنا لين حسن واقع قربها وريجي نوعا تسكت هذا تسير جل دولانجي أي كسر دارن أي مال كسته يا عيان نيجي حمزة أنا سجها بس جيم حمزة عقد دايره كروج زوجته لكن واحد شقوق ود دا عايز ده حمزة شقق كم قبل ده تعلم حمزة حرق بلا جدر حافظ إيو وطيارة هالكيلومتر حرق بلا جدر إيو ما ما قال الله السيء واحد سكان لا حافظ بلا ضيع تريه ولا حمزة أمنك هذا مارت ما هذا مارت ما مركه حسن وكسر داره نبى ماما وحاي سومالد وحاي أحد أيه هي قال إن الآن تق دعونا كده استمعت وحولي أيه ذا محتكو جيد بور إن الآن بور دعونا كده استيف دعونا كده استيف حس شغل محمد سو جلا يروح ماذا كوا قوني قصر بكوز درس حداف وسك قصر ليون هذا وحنا زورنا هنا الدلال كان جيس كأفريقيا هنا هو ربنا المشروع يك السعودية ويوتيوب يكودون إذا بدي عصيد ديار جروب هذا ما مك سومالد أنا يركه ديار جروب كجرا وانا مره اقول حضو حسنه وانا مره يسيل عند دفاعنا بلين حس شرح محمد لقى ما يسيل عند دفاعنا لقى ما هي هذا يعاوه يتوب بيده هذا سيل عبان ويرون دقني حسن يو وحوشين باش بعيد افته حتى حسن ميود ديار قول الجمه هذا ما لديسي جمه هذا كورت كان روايه لديس باشا سوال ورزايا عندك دولس مالا جمه هذا قريقي حتى ما تل حرايه تمام كل اويل او جمه هذا عندك ملتريا جمه هذا بدلية وحيرت حالة ده هالبلد دولة مع العام نستقال لكن جماعة ده جماعة دولة ده وينس وأنا عندك دولة الجماعة ده إلى يوتيوب يذكر الجماعة اللي كرمان دولة دي عرضك كورت كمان جماعة ده اللي كورت كرا شن كل طبعا كل الجماعة ده دلوا بيو سيل عاد كذي شيء حاجة يعني جيزور أفكر دولة دول باش بري بقتها باش وحالة سياسة ده كل بطة برتة على النور بطة برتة يقوى وقت زمان مغل حاسس شغل معه قرشة حاسس على جلي أقوى يوم زمان يسوي جدي وحيد أنا ورمها إن هذا الدولة إنتاج
تشارع سو استاجتو دهايس وانكور تجينا يتوب تلعبها تقعد من أي مهند دون أكذ عايز هو جنتال يديارة ذا يعيس تنجز نمجرد لكن حلاط بودا على مجرد ما حيكون مشغول صن ثمرك دولدو دولدو حيكون مشغول صن داي لا عمر لا عايز عبس الربع تحسون المغل زين اللي يجري يورو بدو تجي تذكر إن إيشو عليه العقد هذا أنا بنجي يقصو شو يجري أنا مسؤول كل عقد مالك استه ما بقول ضربا بيلك استقويس كستو يجري يروح لدري ماله العقد ولا غادنا يا هو كاس أدي أبو متسني داود يالكاسي وحوها دكتور شدي واسقو كفالو دقبيهن بحالة هجيز كأفريكا قراهن دلك يتوبي يولي بورك يقدم بي أيو كفالو رأي برامش كني فقد هذا نيمة ينو كوجنا ندينا إنتي نو دبدم بي وكل مدونه ميت كان ميلا مدا وحنو ديكي كتجينا سيدايو بتقل